أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق آه فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي آد نوغو عصوبتهاي مع السند kusoo dhawaada warka habeenimo calan sida meediga waa habeenimo qamis oo galay socodba xasaasi ah inoo soo socdo fadlan nala joog xog xasaasi ah xilibaan mahad salaad oo dagaal xoogan wajahaya kadib markii qalqiil la galiyay kursigiisa xilibaanimo cali jaab ku jiray ayaa fila Soomaaliya qorqor waxay doonayaan in ay ku bedelaan mahad salaad oo maalmihii dambe daacad u noqday qorqor magaalada Muqdisho waxaa ka dhacay kulan ay yeesheen xubno u midoobay kuraasta qaar ee galmudug taala oo ay isku taageeridooda ku heshiiyeen kursiga sumadiisu tahay 147 oo doorashadiisu ka dhacaysa Dhuusamareeb ayaana waxa markaan ay u muuqataa in Mahad Maxamed Salaad uu wajahayo loolan aad u culus xubnaha taageeraya Cali Cabdi Warneere Cali Jaab ku jira ayaa waxaa ka mid ah Cabdi Naasir Geelle cilmi oo ah wasiirka qorsheynta galmudug siyaasiga Cabdi Noor Siyaada Cabdi Waal iyo xubno kale firfircoon nabad iyo nolol ayaa u muuqata in gadaal ka toogasho siyaasadeed ku sameynayso Mahad Maxamed Salaad oo dagaalkii lala galay Ahlu Sunna bilo ka hor muujiyey doorkiisa looga baahnaa beesha ayaalna ceer ayaa ku jahwareeri karta kala xulashada shaqsiga kursigaasi la siin doono doorashada golaha shacabka ee sumadiisu tahay 147 taas oo Mahad Salaad la saaray mawjado aad u culus isla markaasina qalqiil uu ku jiraa in kursigaasi la dhaafiyo xilibaan Mahad Salaad oo waayihii dambe xitaa baraha bulshada laga waayey ayaa la soo warinayaa inuu gaabiyey si aanu war uga tegin balse kulamadiisii si hoose u wata warar ayaa sheegaya in Mahad Salaad oo xisbiga Xasan Sheikh Maxamuud ka tirsanaa uu rajo ka leeyahay madaxweynaha galmudug Axmed Cabdi Kaari qoorqoor oo ay saaxiibo ahaayeen muddooyinkii dambe isla markaasina abaalkii dagaalkii Guraceel uu galay loo gudo si kursiga lagu soo saaro si kastaba ha ahaatee Faad Yaasin iyo Farmaajo ayaa qorsheynaya Cali Jaab ku jira in ay halkaasi geeyaan maadaama Cali Jaab ku jiro in muddo ah xulafo la yahay ku dhawaad 10 sano ayuu Mahad Salaad ku fadhiyaa xildhibaannimada kursiga iyadoo wax badan uu qabtay difaaca beesha iyo galmudug ama xitaa mucaaradnimadiisii dowladda madaxweynaha waqtiga ka dhacay Maxamed Cabdillaahi Farmaajo waayihii dambe dagaalkii Guraceel kadib Mahad Salaad waa uu dhaafay weerarka uu ku hayo Farmaajo hase ahaatee waxa uu ka gaabsaday baraha bulshada si kastaba ha ahaatee Cali Jaab ku jira iyo tiim culus ayaa iminka isku bahaystay sidii ay meesha uga saari lahaayeen xildhibaan Mahad Salaad maanta waxaa magaalada Muqdisho soo gaaray Axmed Cabdi Kaari qoorqoor waxaana garoonka ku soo dhaweeyey Cali Jaab ku jira si kastaba ha ahaatee xildhibaan Mahad Salaad waa loo yaabaa in uu kursigiisa waayo بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته مدحونا جمهورية فدرالك الصومالية مدانة محمد عبد الله فرماجو أيام مانتا أي تاريخ ذو تهيشن يتوانك بيشة ديسمبر سنة كلاوذكن أي كوي لاتنك وحا أورقضها قونسي قدن جيري نيمو كبقدومي سفير ذا عصوب أي درالك مصر أي نوروي أي أسوة مقعابين صومالي دن جيريها جمهورية دا أول على النحاية درالك مصر مدانة محمد السعيد أحمد الباس أيام مدحونا محمد عبد الله فرماجو waxa uu soo gaarsiiyay salaan iyo dambaal uga siday madaxweynaha dalkiisa mudane Cabdi Fattaax Siisi isagoo u tilmaamay sida uu go'an tahay inuu xoojiyo xiriirka taariikhiga ee ka dhexeeya labadeena dal dhankiisa
تنجيرها عصب إيه دلك النوروي مدن جنر أندرياس أيها مدحوينها جمهورية فدلك الصومالية وحاوسين سوكارسيه دنباري فرين وقصده بقر كبقر طويلة النوروي وحاونا شعب كأي دولة الصوماليات أقوهم بلي قولها تاريخي إيه هرماركا أي كتل لابسدين سنده لصود عفاي دنجرياشا دلالكا مصري النوروي أي صوبان ديجي قرشياشا دكو آدن حريرك كدحي صومالي إيه دلالكا كان هان دينعية دبلوماسيادة ديمقراضيادة مالقشيغا إيه لدقالن كارقك حسيدة وحاينا بوغاديين ديب أسوكا بشادة إيه هرماركا بلعران أي كتل لابسدين شعبك إيه دولة الصومالي مدحوينها جمهورية مدنة محمد عبد الله فرماجو أي دنجرياشا غور بحيي قولها وحكو أولكا أي شعبك أي دولة الصومالية أي حقيقيين سنده لصود عفاي كار أهان دنعيذة لقالها أمنيغا أي حوجين تدولة النماذ سيدو كلام مدحوينها جمهورية وحا أولوذها أي دنجرياشا عصب سيدا شعبك أي دولة الصومالية أي أوسو دوين أيان وقونا قعنسين أيان كذشدة واجبات كالله إقماضي وما سنتي فضلاً دب أدور كيني هوري إيه على نسيد الميديا حق حساسي الرئيس الوزاري محمد حسين روبل أو أمري كورسيقي لبوبي إيه حب لحظاً إيه تضبا لون حلالي إيه دقر قبي ياسين فري قدقة حالين تقلافات دورشادة أيها قوانك غاري دعوة دي لغسو قدبيه كورسيقيا ترسيقي سوءها حب لحظاً إيه تضبا أو قصو بحي تلياكو ميلغار كاي هيدا نبسوغدا يسردون كاقران كاي نسا ياسين فري او اه دقار قبل لغو توميو انو غعانتيسا قد ديلي اللهو نحاريستا اكران تهليل خورالكا صبحاي قد ديگا حالين تاقلافات كا ايا وحا لغو شيغي انا هبراع اللو مري حوليستا ارگدا كورسيغا ترسيغي سويا هاي لحظان يتضوا او اها ميد صحا اسلاماركاسنا اي هوبيين إن أضياش دقن كسحظة أه ديوان قشن قدقة قلافاتك أيا عديي إن وواي وح عدي ما أه أو موجين أيا إن نبدون علي حسن علي لغاهر استاقي سفر كي وكتقي لها مقالة دوس مريب عاصمة دقل مدوك مركا لغا ريبو شيق شديسة سيروك لقدقاني أيا تلمامي إن يهوبيين أقونسيق أضياش دقن ك أي وزارة دارمها قدها قل مدوك أي نو عديين قدقة إن يؤسو حلين إرقادة كورسيغا ترسيجيسو يحي لحظان يتضبو سي صحة سي كستباها آتي فرماجة إيا الرئيس الوزارة محمد حسين روبلا سيدو كالفهد ياسين أيا قبي أهامبا قدقاسكو أمري إن لو حلالي كورسيغاسي ياسين فري سي كستباها آتي خجدي لغسوغا يي إن بوبك اللحاليو عيل لرأيكو سيدا عدي رئيس الوزارة حلقار سينتا مدن محمد حسين روبلا داقن كيسا سياسي دالك وحاو كوسي توريا قد دير لنا عكلا مدحوينها الدولة قبلة كوفر قلبيدة عبد عسيس حسن محمد لفتا قارين ايو وفدي وهو قامين ايو ايا قاري مقاردة كسما ايو عاصمة دقو ميلقار كاهي الدولة قبلة كجبلان مدحوينها الدولة قبلة كجبلان احمد محمد اسلام احمد مدوبي حبناها اللبضة قول ايا قيبها كالدوان اي بلشدة مقاردة كسما ايو ايا مدحوين عبد عسيس لفتا قارين كسو دوويي قرون كديارة ها سيد محمد عبد الله اي مقاردة كسما ايو لفتا قارين او دور شدي كدب بايدابو وامركي اوه الرئيسي اوسو قاري مقاردة كسما ايو مدحوين ياشا جبلان يكو فرقل بيد ايا وحا لفيل ايا ان اي يشان كولان قار اهي كاس او اي اوغا حد ليان ارمها سياسة دا ايا دور شوين كا ايا دو الله شايق ايو إن لبدا دينا إصدافسان أيان دانو كالدوان أو إساقا حيرانقار أحان كراس تحلبان أو رق آد أغود دو لبدا مدحويني أي أرابان كواسو كراس تو دا تالك اسمايا يبايدبو مدحوينة كوفر قلبيد عبد عسيس حسن محمد لفتقرين أيا سيدو كالوحا أو كلما كالدوان لقادان دونا خار كميد أحي قولها وزيرة دا جبلان سيك استباها أحاتي مركي لدورتي لفتقرين وامركي أغوه الرئيسي أو صوب باقضي مقالة دا كسمايو دينا عكالة تليها عيد مدحو قدالك صوماليا جنرال أدواء يوسف راقي وفدي وهو قامين أيا أيا مان تقاري مقالة دا بلدوين إيا حرون تقبل كهيران هل كاسو سيوين لوغو سودوويي ودواء أيا وحا قرونك ديارة دا هوغاز خليف وغا هورتاقي قدوميها قبلك علي جايتي عثمان سراكيل كتيرسان إذا ما دحو قدالك يكوها ميسوم سيدو كالتليها إذا ما دحو قدالك أيا قرونك أوغاز خليف وغا قيب قلي مناسبة كوبان أو لغو قبتي إساقا أو هايدا يو إن ماسك لوريغي قاديد إيا قلب عيدان أو لغو تلقلي عيدا مدى حوق الدالك قيب تلباطن يتضبا ديهيران وجيهتك سعدالك تليه أدوا أيا لحريرة دقاجنتا هول قلدك دنكاها الشباب إيكا سعدال ديغانا ده الشبالي وحونا سراكيشا حوق الدالك كلاحد لدونا سيدي لو دردر قلن لها دقاقيدا عيدا إيكا سعدال كاسي arrimahan ayaa ku soo aaday iyadoo al-shabaab ay abaabul xoogan ka wado gobolka Hiiraan iyaga oo dhawaan la wareegay deegaanka Mataban inkastoo ay dib uga baxeen
هيران ايا وحا هاتان كجرادة داقاقيو داقال او اي ودان لبدا دينعتاس او عبسي هر لكو ابورتي دادك ديگان كاهي سيك استبرير هيران ايا هاتان وجهايا حالادو عدق او اسبيرسدي وحانا كمي دا حيسد سياسد دي بلدوين دورشاد ايا داقالادا الشباب سيدو كلا ابارا حوغن ايا كجر ديگانا كمي داي قبل كاسي هيران سيك استبها آهاتي مدحوينها هيرشبيلا علي قود لابي ايا إلا امن كجبي اهان بلغة دي دن يحي ان او تغو مغالا داسي بلدويني دغيش تو اوغو هدادان حالك خيبك نقون وحاد خيبك تهي دباتة دلك